ترکمنستان از 1 فوریه سال 2019 بی آگاهی پیشکی حرکت ماشین ها و واگن های بارکش تاجیکستان را در قلمروش منع کرده است. در نتیجه ده ها ماشین بارکش تاجیکستان در گذرگاه سرخس در مرز ایران و ترکمنستان و فراب در سرحد ازبکستان و ترکمنستان در مانده اند. تا حال مقامات ترکمنستان سبب این را شرح و ایضاح رسمی نداده است و هم به وسایل نقلیه تاجیکستان اجازه عبور از قلمرو خود را نداده است. باید گفت که بستن راه هنوز ماه سپتامبر سال گذشته آغاز یافته بود. اکنون نزدیک به 9 ماه است که این مسئله حل خود را نیافته است و برعکس پیچیده تر می شود. مقامات تاجیکستان هم هیچگاه شرح نداده اند که چرا مناسبات کشور با ترکمنستان به این حال رسیده است. بنابر عدم توضیح از جانب حکومت تاجیکستان در این باره شک و گمان ها خیلی زیاد شده اند که در این باره بدتر خواهیم گفت. سهراب میرزازاده معاون اول وزیر نقلیات تاجیکستان روز 17 ایول در نشست خبری در شهر دوشنبه گفت که جانب ترکمنستان به درخواست و نامه های این وزارت در مورد شرح سبب های ندادن اجازه به عبور وسایل نقلیات تاجیکستان پاسخ نداده است و وزارت نقلیات مجبور شده است برای حرکت وسایل نقلیه کشور سمت های الترناتیوی را جستجو کند. فعلا باربرهای تاجیکستان توسط سمت‌های جدید آذربایجان و یا جمهوری داغستان روسیه تا به قزاقستان آمده، سپس توسط ازبکستان و یا قرقیزستان به تاجیکستان وارد می شوند. اما با این طریق بارکشانی توسط آذربایجان که از بندر باکو و بحر کسپی گذشته تا به قزاقستان می رسد، نسبت به راه بسته ترکمنستان تقریباً 2900 کیلومتر دراز است و خرج بیشتر دارد. چون ترکمنستان حق عبور از قلمروش را به بارکشانهای تاجیکستان نمی‌دهد، تاجیکستان انتخاب دیگر ندارد. راه دیگر توسط افغانستان باشد به دلیل ناامنی و مشکلات فراوان امنیتی در این کشور برای بارکشانی مساعد نیست. علاوه بر این به علت مشکل عبور و مرور از طریق قلمرو ترکمنستان، قطارهای شرکت راه آهن تاجیکستان بدون وارد شدن به خاک ترکمنستان توسط ولایت مختار قراقلپاکستان، قدوقلی ازبکستان از روسیه و کشورهای دیگر به تاجیکستان وارد می شوند. اما طبق معلومات خودروهای کشورهای دیگر از جمله قرقیزستان یا ازبکستان بدون مشکل از ترکمنستان عبور می کنند. مقامات ترکمنستان تنها به خودروهای تاجیکستان اجازه عبور نمی دهند. برخی منابع گفتند که احتمال دارد راهبندی ترکمنستان محض به بارکشانهای تاجیکستان با مشورت ایران صورت میگیرد که تاجیکستان با ایران 3 سال آخر رابطه های سرد و مشکل سیاسی دارد. ولی مقامات ذی‌دخل ایران گفتند که در قضیه بند ماندن بارهای تاجیکستان در ترکمنستان دست ندارند. دیپلمات های ایران بر این نظرند که حکومت جمهوری اسلامی با تمام کوشش از پی خوب شدن مناسبات با تاجیکستان هستند، هرچند این کار ساده هم نیست. برای رسیدن به سطح آرمانی روابط یا دست کم بازگشت به مناسبت‌های حسنی تا سال 2012 که بیش از 50 شرکت ایرانی در تاجیکستان فعال باشند، هزاران دانشجوی ایرانی در تاجیکستان تحصیل کنند، صدها دانشجوی بورسیه تاجیکستان در ایران تحصیل کنند، قطارهای پر از کالا از مبدأ تاجیکستان در مسیر ازبکستان و ترکمنستان به ایران بیاید و از ایران به تاجیکستان برود، تا جایی که هر بار تجاری 1 تا 2 ماه در نوبت برای استفاده از خط آهن قرار داشته باشد، یا اینکه 4 پرواز مستقیم هفتگی کفاف مسافران میان دو کشور ندهد و خیلی کار و ابتکار نیاز دارد. ممانعت ها در حال رفع شدن است، اما مسیر رسیدن به سطح مطلوب رابطه ها بسیار طولانی است. باید گفت در این راستا حتی ایران به تاجیکستان پیشنهاد کرد که برای حمل و نقل بارهایش توسط آبهای بین الملل پارچه زمین در بندر جابهار را به اجاره گیرد. حسن روحانی رئیس جمهور ایران توضیح داده بود که بندر جابهار می تواند موافق ترین و ارزان ترین راه انتقال بارهای تاجیکستان شود. اما برای استفاده بندر جابهار نیز حتما تاجیکستان باید از ایران مال و کالایش را یا توسط ترکمنستان به تاجیکستان وارد کند و یا توسط افغانستان.
اینجا سوال به میان می آید چرا ترکمنستان عهدهداری‌های خود را اجرا نمی کند؟ قوانین بین المللی درباره راه‌های ترانزیت را نقض می کند. اما جانب تاجیکستان آرامانه بدون هیچ دعوای راه دیگر می جوید. کمترین کوشش برای گفته شنید درخواست میانجیگری از جامعه بین المللی را نمی کند. سард шудани муносибатҳои байни тоҷикистон ва ашхобод аз соли 2016 оғоз меёбад пас аз як ҳодисае ки ёвари сафири тоҷикистон дар ашхобод бо номи ғолибшо қаюмов дастдарозӣ ба номуси як донишҷӯ духтари туркмен мекунад ки ин боиси сард шудани муносибатҳои байни ашхобод ва душанбе мегардад. ғайр аз ин кормандони сафорати тоҷикистон дар ашхобод сӯистифода аз иммунитети дипломатии худ даст ба нашаҷаробӣ мезананд ки аз ҷониби мақомоти дахндори Туркменистон ҳангоми бозҷӯӣ кардани автомошини онҳо маводи мухаддир бо миқдори махсусан калон дарёфт мекунанд. ва ғайр аз ин як ҳодисаи дигаре ки соли 2018 сурат гирифт, ин ҳам бошад ришваситонии кормандони консулгарии Тоҷикистон дар Ашхобод аз шаҳрвандони Туркменистон ки донишҷӯҳое ки ба Тоҷикистон сафар мекунанд аз онҳо монеҳо эҷод мекарданд ва аз онҳо ришват меситониданд. ва ин боис шуд ки дар дари консулгарии Тоҷикистон барои дарёфт кардани виза як чанд рӯз биистанд, навбатпоӣ бикунанд ва ин боиси марги яке аз волидони донишҷӯҳое шуд ки дар назди ин консулгарӣ меистоданд ва дар натиҷаи ҳамин зери офтоб истодан ин волидони ин як нафар донишҷӯ ба ҳалокат расид. ва ин аз ин ҷо боз ҳам муносибатҳо сардтар шуд ва дар ҷавоби ҳама амалкарди Тоҷикистон ҳукумати Туркменистон як монеаро барои гузаштан молу маҳсулоте ки ба Тоҷикистон тааллуқ дорад монеа эҷод кард ва ҳукумати Тоҷикистон наметавонад ки дар баробари ҳама он мушкилоте ки дар Туркменистон эҷод кард, дар баробари ҳама он ки забонкӯтаҳӣ дорад пеши ҳукумати Туркменистон наметавонад масъаларо матраҳ кунад ва аз талаботҳое ки байни шаҳрнома байни ду давлат сурат гирифтааст наметавонад аз талаботҳои онҳо гӯяд, чунки худаш муттаҳам аст, худаш аллакай қонунро вайрон кардааст, худаш даст ба ҷиноятҳо задааст ва наметавонад ки аз ҳукумати Туркменистон пурсон кунад ки шумо барои гузаштани ронандаҳои тоҷик ё ин ки автомошиноҳое ки ба Тоҷикистон тааллуқ доранд молу маҳсулоташон иҷозат диҳед. акнун инҷо бояд қайд кард ки ҳеҷ кишвари севуми муҷрими сард шудани муносибати байни Тоҷикистон ва Туркменистон намебошад. байни ин ду кишвар ҳатман сардия ба миён омада, аммо бо чӣ сабаб ҳеҷ ҷонибе шарҳ надодааст. танҳо аз он ки имсол Туркменистон зиёда аз 1000 нафар донишҷӯёни туркманро аз идомаи таҳсил дар Тоҷикистон маҳрум кард, дониста мешавад ки ба таври ҷиддӣ ва қобили мулоҳиза муносибатҳо сард шудаанд.